جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سامعین۔ سامعین، جیویں جو تساں ڄاݨدے وے، ساݙے وسیب وچ بے انتہا شاعری تھیندی ہے، جیڑھی پڑھیندی گھٹ ہے، سݨیندی زیادہ ہے۔ سیاݨے آہدن، زبان دی طاقت نثر وچ ہوندی ہے۔ فیصل رانجھا میݙا ٻال ہے، میݙا بھرا ہے، میݙا پتر ہے، اے میݙے کول راہندے، اے آہدے، ماما، لوک جیڑھے نثر تھوڑی پڑھدن، تساں ہک ہک کر تے اپݨیاں چیزاں نیٹ تے سٹو تاکہ زیادہ توں زیادہ بھرا دور پرے دے اینکوں سݨ سڳن۔ وچوں اساں ہک افسانہ سٹیا ہاسے، ہوں ویلے اوندی ٻہوں ساری پذیرائی تھئی ہئی، میں سارے دوستاں دا شکر گزار ہاں۔ الطاف ڈاہر مدظلہ العالی دام اقبالہ و برکاتہ ساکوں چھوڑ ڳئے ہن، ہݨ واپس آ ڳئن۔ ہک پاسوں رانجھا سئیں ٻیٹھے، ٻئے پاسوں الطاف ٻیٹھے۔ میں تہاݙی سماعت دی نذر ہک افسانہ پیش کریندا پیاں۔ افسانے دا عنوان ہے حق مجن سرکار۔ اساں جیڑھے ویلے لالو لال آلے ٹوبھے دے نیڑے پنوسے تاں سارے ݙینہہ دا تھکیا ہاریا سجھ ٹبھیاں دے اوڈھر ٹردا ویندا ہا۔ واہ، واہ۔ حالی اوندے منہ تے رتانجڑ نہ آئی ہئی، ٹوبھے توں پرے چھیڑو مال چھیڑی ودے ہن۔ گنڈاں دیاں تواراں تے چݨکیاں دے چھݨکار فضا اچ رس گھولیا ہویا ہا۔ اساں اتھاں حضرت خواجہ مجن سرکار دے میلے تے آئے ہاسے۔ خواجہ سئیں دا ناں تاں خواجہ مجاہد الدین ہے، پر مرید پیار تے محبت کنوں انہاں کوں مجن سرکار سݙیندن۔ خواجہ مجن سرکار دے بابا سئیں حضرت مرید الدین پاک وی صاحب کرامت بزرگ ہن۔ مرید ݙسیندن، حضرت صاحب نک اچ نسوار ݙیندے ہن، نہ انہاں کوں نچھ آندی ہئی، نہ نزلہ تھیندا ہا۔ او نک تاں اصلوں نہ سڑکیندے ہن۔ واہ۔ مرید پاک دا منہ اصلوں نہ نظردا ہا، کیوں جو انہاں دیاں مچھاں تے ݙاڑھی ودھ تے برابر تھی ڳئی ہئی۔ حضرت مجن سرکار دے مرید ہر سال چیتر دی 24 کوں لالو لال آلے ٹوبھے اتے کٹھے تھیندن۔ خلقت دا جھڑ گاجاں ݙیندے، جھمر تاڑی وی لڳدی اے، ورد ورود دی محفل وی ہوندی اے، ڈائریکٹ اللہ نال ڳالھیں ہوندن۔ ٹوبھے دے ٻاہروں ٻہوں ساریاں وݙیاں تے ٻڈھڑیاں ڄالیں ہن، حالانکہ ایجھیں گھاٹے وݨ روہی اچ گھٹ ہوندن۔ مریداں ݙسیا، اے ساریاں مجن سرکار دے بزرگاں دیاں کرامتاں ہن۔ لالو لال آلا ٹوبھا جھکاڑ اچ ہے، ہیں سانگوں مینہ وسراند اچ منہ تار تھی ویندے۔ اساں جیڑھیلے چھولداریاں دے نزدیک پنوسے تاں حق مجن یا مجن دے نعرے لڳدے پئے ہن۔ مریداں دے ڳل فریدی رومال ہن۔ اتھاں کجھ مرید ایجھے وی ہن جیڑھے نعرے لیندے تے جن کھیݙدے کھیݙدے بے ہوش تھی ویندے۔ حضرت مجن سرکار انہاں کوں کھلا سنگویندے تاں اٹھی ٻاہندے۔ او رش ہا جو رہے رب دا ناں۔ اڄاں لوک کاراں، موٹر سائیکلاں، ٹریکٹر ٹرالیاں تے آندے پئے ہن۔ اساں اݨ کانڈھے سرکار دی مشہوری سݨدے آئے ہاسے۔ ڈھیر سارے مرید بوتلاں اچ پاݨی بھری ودے ہن، سئیں کنوں پھوکا مرواوݨ کیتے۔ ساݙے نال اسلام آباد کنوں آئے کجھ مہمان وی ہن۔ سئیں دا خلیفہ جیڑھے ویلے اݨ سونہے زیارتیاں کوں ݙیدھا تاں انہاں کوں چمبڑ ویندا۔ او سئیں مجن سرکار انہاں دے ابا سئیں تے ݙاݙے حضرت وحیدݨ پاک دیاں کرامتاں سݨویندا۔ ساݙے مہمان دلچسپی نال اوندیاں ڳالھیں سݨدے ریہے۔ خلیفے جوڳے رنگ دے کپڑے پاتے ہوئے ہن، ݙاڑھی کوں مہندی لڳی ہوئی، ݙوہیں ہتھیں اچ تے انڳلیں اچ مندریاں تے تھیوے، ڳل اچ مݨکیاں دے ہار۔ خلیفہ جیویں ای ساݙے نیڑے آیا، اجمل مسݨ زور دا نعرہ لایا، حق مجن سرکار! ساریاں ولدی ݙتی، یا مجن سرکار! ساݙے مہماناں پچھیا، بابا، ساکوں مجن سرکار دے وݙ وݙیریاں دیاں کرامتاں تاں ݙسو۔ اوں زور نال اپݨے وال چھنڈکے تے نعرہ لایا، حق مجن سرکار! ساریاں یک زبان تھی ولدی ݙتی، یا مجن سرکار! ایندے بعد او ساکوں ہک ساوے کچوچ کنڈے نال گھن ڳیا۔ آکھݨ لڳیا، جݙاں مجن سرکار دے بابا حضرت مرید پاک اتھاں آئے ہن تاں اے کنڈا بالکل سک تے سڑ ڳیا ہا۔ حضرت مریدݨ سرکار ایندے منڈھ اچ متریا تاں اے کنڈا ہوں ویلے ساوا تھی ڳیا۔ واہ۔ اجمل مسݨ وی سئیں دی کرامت سݨ زور دا نعرہ بلند کیتا، حق مجن سرکار! ساریاں یک زبان تھی ولدی ݙتی، یا مجن سرکار! کنڈے اتے ڈھیر ساریاں رتیاں پیلیاں لیراں ٻدھیاں ہویاں ہن۔ زیارتی کنڈے دے ٻاہروں طواف کھڑے کریندے ہن۔ اجمل مسݨ وی ہک لیر ٻدھی تے منت منیوس، پر کہیں کوں ݙسیوس نہ۔ ایندے بعد خلیفہ ساکوں ہک گوپ اچ گھن ڳیا، جتھاں مجن سرکار پلتھی مار تے ہک ٹکڑاویں گندی اتے ٻیٹھے ہن، جݙاں جو عقیدت مند سامݨے پڑچھیاں اتے ٻیٹھے ہن۔ مجن سرکار دے ڳل فریدی رومال ہا، مچھاں تے ݙاڑھی دے وال برابر تھی ڳئے ہن۔ سئیں دے چپ اصلوں نہ نظردے ہن۔ سئیں جیڑھے ویلے منہ اچ نسوار رکھیندے تاں ول پتہ لڳدا جو سئیں دا منہ وی ہے۔ انہاں دے سڄے پاسوں ہک کھٹڑا پیا ہا۔ کھٹڑے تلے ٻیر، فروٹ، مٹھایاں، سموسے، پکوڑے تے اللہ ڄاݨے کیا کیا نعمتاں موجود ہن۔ اساں مریداں دے پچھوں ونڄ تے ٻہہ ڳیوسے۔ میں کھٹڑے دے پاوے نال ٻیٹھا ہم، بکھ وی ݙاڈھی لڳی ودی ہئی۔ میں ٻیراں دی ہک مٹھ بھر گھدی۔ ہک پکوڑا چا گھدا۔ واہ واہ۔ میں جیڑھے ویلے پکوڑا چکھیا تاں او اصلوں پھکا ہا۔ میں حیران تھیم، یارو، ہووے پکوڑا تے ہووے پھکا، ایندے اچ کوئی راز ہوسی۔ اساں مجن سرکار دی زیارت کر ٻاہر نکل آیوسے۔ خلیفے ہک واری ول زور دا نعرہ لایا، حق مجن سرکار! ساریاں یک زبان تھی ولدی ݙتی، یا مجن سرکار! میں خلیفے کنوں پچھیا، سوہݨا، اے پکوڑا پھکا کیوں ہا؟ اوں ولدی ݙتی، سرکار، مریداں تاں نمک نی کھاندے، جو بندہ نمک مردار تھی ویندے۔ واہ۔ ایندے بعد او ساکوں ٹوبھے نال لڳے نلکے اتے گھن ڳیا تے ݙسیوس، جݙݨ مجن سرکار دے ابا سئیں حضرت مریدݨ پاک اتھاں تشریف گھن آئے ہن تاں اتھاں مٹھا پاݨی اصلوں کائنا ہا۔ لوک ݙاڈھے زہیر ہن، کیوں جو اتھاں دھرتی تلے پاݨی زہر ہے۔ حضرت مریدݨ سرکار اتھاں پہلے متریا، ول دھرتی کوں حکم ݙتونے، آ مائی مٹی، تل تئیں مٹھی تھی ونڄ۔ ول آکھیونے، ہݨ اتھاں نلکا لاؤ۔ آؤ سئیں ذرا پاݨی چیک کرو۔ دوستاں پاݨی پیتا، پاݨی نہ چھڑا مٹھا ہا بلکہ ٹھڈا وی ہا۔ واہ واہ۔ سارے حیران تھی ڳئے، مار یار، ݙاڈھیاں کرامتاں ہن۔ ساݙے اسلام آبادی دوستاں آکھیا، یار، اتھوں دے لوک کتنے خوش قسمت ہن، جتھاں ایہو جئے صاحب کرامات وسدن۔ واہ۔ نلکے کنوں کجھ دور حضرت مجن سرکار دے ݙاݙے سئیں حضرت خواجہ وحید پاک دی مزار ہئی۔ خلیفہ ساکوں مزار اتے گھن ڳیا۔ مزار دی کرسی دھرتی کنوں کوئی 3 فٹ اچی ہئی۔ مزار دے چارے پاسوں کنڈے دیاں لکڑیں پوریاں ہویاں ہن۔ اتے کھپ دی چھت ہئی۔ قبر دے سڄے پاسوں لوݨ دا پیالہ پیا ہا۔ خلیفے ݙسیا، سئیں، اے لوݨ الشفا ہے۔ حضرت مجن سرکار دے ݙاݙا سئیں دے جن مرید ہن۔ انہاں جہلم اچوں پا جتی لوݨ منگوایا، اونکوں ہتھ دی تلی اتے رکھ رڳڑیا تاں او بالکل مہین تھی ڳیا۔ کہیں کوں سستی، نامردی، جریان، اتلام، آتش رحم، بندش رحم، بہو گولا یا کہیں قسم دی خارش ہووے، اونکوں چکھݨ نال شفا تھی ویندی ہے۔ واہ۔ خلیفے دی ڳالھ سݨ ساریاں واری واری سڄی انڳل نال لوݨ چکھیا۔ خلیفہ ٻولیا، سئیں، اے لوݨ دا پیالہ شام تئیں مک ویندے، سویرے سویرے ول بھریا پیا ہوندے۔ واہ۔ سارے ݙینہہ دا تھرکا ترٹا سجھ ادھا ٻݙ ڳیا ہا، منہ تے رتانجݨ آ ڳئی ہس، روہی اچ سوجھلا اونویں ہا۔ چھیڑو مال جھوکاں در ولئی آندے ہن، گھنڈاں دیاں تواراں تے چݨکیاں دے چھݨکار کناں اچ رس گھول ݙتا۔ ݙوں ٻکروال تازے ڄائے بھیݙے پھل چاتی آندے ہن۔ واہ۔ بھیݙاں تے ٻکریاں انہاں دے پچھوں ہن۔ سجھ منہ لکایا تاں ساری سنگت نعرہ ماریا، حق مجن سرکار! ساریاں ہک زبان دی ولدی ݙتی، حق مجن، حق مجن، حق مجن، حق مجن سرکار! واہ۔ سارے اسلام آبادی مہماناں آکھیا، یار اجمل مسݨ، ایں تل دے لوک کتنے خوش قسمت ہن۔ پیر متردے تے انہاں دے سارے مسئلے حل تھی ویندن۔ کاش مجن سرکار اسلام آباد ہووے ہا۔ انہاں اجمل مسݨ کوں منت کیتی، یار، انہاں کوں کجھ ݙینہہ اسلام آباد بھیڄو، اتھاں حالات ٻہوں خراب راہندن۔ تربیلا ڈیم دا پاݨی وی آلودہ تھی ڳئے، لوکاں دے مسئلے حل تھی ویسن، تہاکوں وی ثواب تھیسی۔ انہاں دی ڳالھ سݨ اجمل مسݨ زور دا ٹکارا ماریا تے آکھیوس، یار، ساݙے پاسے عقیدیاں دے مثانے ٻہوں کمزور ہن، اساں مجن سرکار دے بغیر نی رہ سڳدے۔ اساں مجن سرکار تہاکوں ہک شرط تے ݙے سڳدے ہیں، پہلے تساں ساکوں حضرت علامہ خادم حسین رضوی مدظلہ العالی دام اقبالہ و برکاتہ ݙیو، ول اساں تہاکوں مجن سرکار ݙیسوں۔ حق سرائیکی، جیوے سرائیکی۔ حق۔ کیا بات۔